السلام عليكم، معكم الأستاذ عادل. اليوم غادي نشوفوا واحد الدرس ديال الثانية إعدادي دولي. كنا درنا جوج ديال الفيديوهات في هذا الدرس، دابا هذا الفيديو الثالث في هذا الدرس. عندنا في هذا الدرس آخر فقرة اللي غادي نشوفوها هي لا ترونسلاسيون. صافي، عندنا لا ترونسلاسيون. هنايا كاين ليماج دان بوان باغ ان ترونسلاسيون. غنشوفوا لا ديفينيسيون، حاجة جديدة. نشوفوا لا ديفينيسيون شنو هي لا ترونسلاسيون. A et B, deux points distingués. Imprime l'image de M par la translation qui transforme A en B, signifie que M imprime égale AB. نشوفوا هذا. هنايا عندنا في الأول في la définition A et B deux points distingués. ناخذ deux points distingués. نقطتين مختلفتين. ناخذ مثلا هنا A et B. A et B, deux points distingués. Donc, deux points distingués, déterminer un vecteur AB, le vecteur AB. ناخذ واحد un point M. بغينا دابا imprime l'image de M par la translation qui transforme A en B, ولا تنقولوا la translation de vecteur AB. إذا شنو خصنا نديرو؟ خصنا نديرو واحد لو فيكتور ام امبريم ايكال لو فيكتور ا بي. اذا خصنا نكونو ان باراليلوغرام لان لي بوين نو سون با اليني. اذا نحاولوا نكونو ان باراليلوغرام. اذا هنايا نديرو هكا نقاط متقطعه هكا. من الاحسن نستعمل الادوات اذا كاين الادوات. نشوف هنايا اذا باش نكونو ان باراليلوغرام تناخذوا هذه المسافه هذه فالفيكال هو هادي، تنديرو واحد القوس هكا، تناخدو عاوتاني هاد المسافة هادي هي إذا كان واضحة. تنديرو هكا. دونك هنايا on a imprime. On va relier les points M et imprime. Donc, dans ce cas, on a le vecteur M imprime égale le vecteur AB et le quadrilatère AB imprime M est un parallélogramme. كي نديرو نقراو دابا هاد الشكل شنو عندنا في هذا لا فيغور هذا؟ عندنا imprime l'image de M par la translation qui transforme A en B, ou là imprime l'image de M par la translation du vecteur AB. Vous savez, on a dans le cas où les points ne sont pas alignés. D'abord, on a مثلا les points alignés. مثلا نفترضوا عندنا هنايا عندنا N. بغيت نرسم imprime l'image de N par la translation qui transforme A en B. Donc, on a deux vecteurs égaux. On a la même direction. On a le même sens et la même longueur. Donc, la longueur, je conserve la longueur. Je vois, هذا البيكر ياك. إذا ناخذ هذه المسافة هذه نجي عند لو بوان N. هنايا هذه هي N prime. Donc, faire le cas D, on a N prime et l'image de N par la translation qui transforme A en B. L'image de A est B. Il y a la translation qui transforme A en B. Il y a l'image de A. Donc, l'image de A par la translation du vecteur AB, il y a B. Vous savez, d'abord, il faut l'exercice appliqué, l'improvisation. D'abord, نشوفوا l'exercice appliqué. شنو كاين في هذا l'exercice؟ عندنا هنايا soit ABCD un parallélogramme. السؤال الأول هو déterminer l'image du point D par la translation qui transforme A en B. صافي راه ماشي دائما l'image de D هي دي بريم، ماشي هذيك دي بريم فقط تسمية. صافي غادي نشوفوا دابا. نشوفوا شنو عندي في لا ديفينيسيون. لا ديفينيسيون تيقول لك ليماج دين بوان يعني خص يكون عندنا دو فيكتور ايغو. هنايا عندي ا بي سي دي ان بارالوغرام انطلق منها. اون ا ا
B, C, D, parallélogramme. Ça fait, on a A, B, C, D, un parallélogramme. Donc, il a qu'un A, B, C, D, un parallélogramme. Donc, on a بزاف ديال لي فيكتور ايغو هنايا. حنا شنو محتاجين؟ عندنا لا ترانسلاسيون qui transforme A en B. إذا خصنا نشوفوا A, B كم تساوي. Donc, عندنا AB égale DC. Donc, DC هي le vecteur DC égale le vecteur AB. Donc, l'image de D par la translation du vecteur AB est C. صافي حنا جاوبنا على السؤال. يعني ما كانش خصنا نجاوبوا عليه مباشرة، خصنا على الأقل نديروا واحد التعليل justification. صافي دابا donc l'image الصورة l'image de D par la translation نكتبوا حنايا de vecteur AB et شنو هي et نكتبها بالمغاير et C. صافي سي بيان. شوفوا السؤال الثاني قال كونستروي، يعني يكون داخل الشكل. ها هو ثانيا، ها هو هنايا عندنا كونستروي لو بوان او l'image du point C par la translation du vecteur AB. يعني خصني نرسم l'image du point C. إذا خصني نرسم le vecteur qui passons par d'origine C est égal au vecteur AB. Donc هنايا خصنا نحافظوا على لا ميم ديريكسيون، هادو باراليل. إذا نجي نطول فقط المستقيم دي سي لأنه باراليلوغرام. خصنا نحافظوا على لو سونس. دونك لو سونس دو A vers B هو لو سونس دو C vers E. وخصنا نحافظوا على لا لونغور. لا لونغور نحافظ عليها إما بليكار ولا ناخذ واحد المسافة هنايا نحسبها ونكمل هكا. دونك هذه هي E. إذا ربطنا بين هادو غادي يخرج لنا ان باراليلوغرام. صافي سي بيان. هنا ها هو دوطخ باراليلوغرام ماشي غير الأول. صافي بيان. دابا السؤال 3. السؤال 3 كيسيون 3 شنو فيه؟ montrer que DC le vecteur DC égale le vecteur CE. حنايا هذه نحتاجها نسمي هذيك اولا كبيره. صافي دابا غادي نحاول نستعمل شنو عندنا في السؤال جوج. قلنا او l'image de C par la translation du vecteur AB. نكتبها. on a E l'image de C par la translation de vecteur AB. Bien. شنو تعني هذا E l'image de C؟ تعني بأن لو فيكتور CE égale لو فيكتور AB. نكتبها هنايا. Donc CE, le vecteur CE égale le vecteur AB. Bien. أنا أطر هذه نسميها ثانيا. إذا هنايا في أولا دي سي إيكال أ بي. هنا عاوتاني عندنا سي أو إيكال أ بي، يعني بجوج بهم تيساويو أ بي. De 1 et 2, on déduire que DC égale CE. De 1 et 2, de 1 et 2, de 1 et 2, ça fait مباشرة DC égale CE. حتى الحصة المقبلة إن شاء الله. نتمنى تكونوا استفدتوا من هذا الفيديو هذا.